ہوتے ہیں. اللہ تمہیں پکارتا ہے مسلمانوں آ جاؤ قرآن کے جھنڈے کے نیچے آ جاؤ. قرآن تمہیں پکار پکار کے کہتا ہے کہ آ جاؤ سن لو سن لو. اگر نہیں سنو گے تو جانوروں سے بدتر ہو جاؤ گے. تیون قرآن مجیدن دون و نتبع على قلوبهم فهم لا يسمعون. يم يم نبوز ونچ يهندن دلن چو مهر آمز کرن مهر آمز کرن سٹمپ آمز رامن يم چن پت بوزان يم چو مجید مزد افسنٹ آسن يم چو واز پرن پرن تکھائی آلت مز آسن يم جواز بوزن بوزن تحالات بدل آسل كيسي منشن قرآن مجيد فكر ترمت لهم قلوب لا يفقهون. يمنا چه دل ضرور دڑکن مگر دلن چکن عقل کے دلن چکن عقل دلست چه عقل آسل يقول على حضرتن دبن دل کو جو عقل دے خدا دل کو جو عقل دے خدا تیری گلی سے جا ہے کیوں تیری گلی سے جا. دبن دلستی چھ عقل دلستی چھ مگر یمس انسان اسی دل لائے یسات دل بنائے یسات دل کس کج بائنے دل چوئی گاڑ دائی. اگر میں چاہے میون عربی ترین فکر کیا فارسی ترین میں آنے بزرگ فکر علم دارن اسی کوشش بڑھ بو نبنائی دل چوئی گاڑ دائی. یہ دل چوئی گاڑ ہی پڑھ just like fish in water dil chhi gad tai hukmo thaun zikri hund boi dis lasio tav dubna ye dil a chhi tel bek ye na zikr ais sada pe zikr koz bus sai da pan warafana la ka zikr dubun bulan zikr chu rasul kariman hu zikr سجوك دبن بيتا ونبي سمجھ کے بوشت دبن خان سبن ونوئنا دبن دلا ذكر احمد قران غس قران غس دلا ذكر درودا دلو جان پران غس درودا دلو خنت چشیمن جران گس دلس خنت چشیمن جران بوس یت آیت تشی کرخ یت اطاعت امس تاجدار پڑیو سری سری کرخ یت اطاعت امس تاجدار بختار صدر استران گس شباش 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 بختار صدر تران گس دلا ذکر احمد کران بنیو مجھ سری دیوان بنیو سری بنیو سری دلا ذکر احمد لهم قلوب لا يفقهون بها يمنا چه دل مگر سمجن نکے ولهم عيون لا يبصرون بها يمنا چه اوچ مگر بوز نہیں یمن يمن چه اوچ مگر تی کیا گو بوزت چه زرد وچت چه اوین سوری وچن ماننے نہ لکڑ مثال نمیانی جوانو
اگرچہ پانن بوئی تی بزرگ آسی وچھ تہ مانک مسجد ہن امام آسی بوزت بوزسن یما قران ونن اسی متعلق یما قران ونن اسکن لکن متعلق یما قران ونن اس پرن والن متعلق یمن زن بوزت تم چن اس بوزنی وچت چن اس وچنی ولهم اذان لا يسمعون کانا چک مگر بوزن چک نکی دپن یمای لوگ گئی تم کل انام یم چھ زن تی گپن خدایا چایا نظرن تل گریو وائی تیوت انسان کس انسان لقد خلقنا الانسان فی احسن تقویم یہ انسان چھ زون کھوت بہتر آسمان کھوت بہتر چرندو کھوت بہتر پرندو کھوت بہتر فرشتے سے بہتر ہے انسان بننا مگر اس میں لگتی گئے محنت بھی زیادہ یہ گریو وا یوت انسان یہ بنو وی جانور دپن مے کت وونس جانور مے کت وونس ہون مے کت وونس سور مے کت وونس بدل کا گلیز گند نالی ہون کیوں بلکہ وونس بل ہم عدل تم کھو تہ بدتر اسی وقت مے انی جوان اسی وقت سدر مے انی جوان ونکن سی وقت کر ات کھڑا کر سکری سری ات کھڑا ونکن سی وقت عہد کر اس کی پیٹ بوجھتا سامل کر اولائک هم الغافلون دپن اکھ یم بے عقل بے گئی بے سمجھ بے گئی یمے غافل گمراہ شاباش یمے گئی تی ونن حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ مثنوی شریف اندر دپن بشنواز نئی چون حکایت می گن جدائی ہا شکایت می کنن دپن یسا یہ نائی چھ ون بڑی بڑی یسا یہ نہ ویوکتا او وائی چھ چھ بیدار روزن یسا یہ فلوٹ چھ یسا وائن چھ یہ درد نائی دپن ایم نائی کر شکایت شاباش ایم نائی کر کیاج ہو چھ انسان تو ہو چھ سو انسان یو زن جانورو کھوت بدتر سب دیو جانورو کھوت کیاج ایم ترو اطاعت محمدی موضوع میون چھ اطاعت مصطفی عظمت مصطفی اطاعت مصطفی تا عظمت کیاج کانفرنس چھ ناو عظمت محمد رسول ہائے میانی جواب طلب بیدار مولانا کرن بیان دپن یہ نائی چھ ودان یہ چھ روان یہ چھ دپن بشنواز نائی چون حکایت می کنت وز جدائی ہا شکایت می کنت یہ چھ دور رک شکایت کران یہ چھ دور گزن شکایت کران دپن آت نائی چھ نام زویدی کتا چھس کتا چھس یل انسان تی وجود اس نظر ترائی یم سراخ چھ امس تی احتی وان یل اس نظر تراو یہ کیا ودان دپن آت چھ زوس اخ چھس امس انسان سند سوس اس مز بیاک چھس سوس یس ازن قدرت چھ زبائی مز یتی چھ وزان ہوچ نیرن آواز بیل پنس رنگس کن یم پت بوجھو تو بھی کیا پڑ تو چھ مے کن توجہ مگر مے چھ مرد ضرورت کی مے چھ زند ضرورت طلب بنو یا رسول اللہ مے نے باس نہیں زند چھ کن طلب تمی آئی بنو سوری گام بوجھ بنو بڑے وائن چھ باس زند فرماون یہ نائی چھ نال دیوان یہ نائی چھ نالان یہ نائی چھ نالان آواز دیوان
دبن بغيس فن آغرني جدا بوسس كلس اكس كون بوسس سبز كل لندا متوس جواني متوس رتر ام نبران ايس ستت ام پت جزنم راگر ام پت جتنم راند راند پت کرنم زايد حق نايت ام پت بني اس نائي توي ما وچو مياي درد چ آواز کن کے مينس دردس کن کے یہ آواز اچھو انسانو مسرور توي ضرور کرا توي سرور ضرور دیوان مگر ات آواز مزا چ ميون درد سدرد نائیو تو یت کے سدرد اچھ یارس نش چھس بجدا دبن چھ مولانا روم رحمت اللہ علیہ دبن چھ ای انسان چھتیا او سو کامیاب کرتا مالوی ارواحس مز یلیا چھ خدای سن دیدار او سو کران الاست بربکم او سو پران اوشی تیم ولی تیم بیان کرن پدناما تارس مز میں پرمت تیم تیج کے ولی دپن یمن زن یا الاسطو دو تیت کچھ یا زن چات آسن دوہ یا زدوہ گئی می دپن یوہ انسان یل کائناتس آو یوسنا ہوتے علی شان علی منظرن منتان یجو تم سی ہرنی ہن پوٹ یس ہرن اک نفرن این جنگل مز رگ جنگل مز سبزارو مز گنڈیت رچ گاس گاس اوسوس تا دیواریا تایت این گنڈیت تھوون گانس مز چیو ہرن بیت ایمی چیو زمیندار گاس پراوا یچن کھو نیچ ودا امی چلاڑی کھار گنڈیت یم کھار چی کھوان یم او کھارو ون امی سہرنی دبوز ای ہرن جنگل از مزوس مگر تا جنگل از مزوس اسو سن خطر حابد سن خطر مالکن ایک بچکو تا اعترام چویت چکنی کھونی ام دبو کھارو توی چو کھار توی کھیو یہ گاس میں نا یہ گاس وائنی میں چنا پانین سبز زار ترمیت میں چھنا تیم مادان ترمیت ید بیالوس میں چھنا تیم دریو ترمیت ید با مگانوس ید بیالوس ید با آزادوس ها انسانا چھتا چھ خدا ونا مولانا روما چھ دیوان درس دپن چھ وائی چھت ما گمت پن اصل نش جدا چچیا فکر گژھان زم بہ کتہ اوسس چچیا فکر گژھان زم مے کت گژھن چچیا فکر گژھان زم بہ کمس اوس حوال کرن میانی جوانو چمشو یسو بناون وول تے چمشو یسو احسان کرن وول تے چمشو یسو دی مس حوال آیو کرن تو یا موسی کلیم اللہ ونان علیہ السلام دپن میانو یارو دپن کاش پیغمبر آسن بغس آسن امسی نبی سن امتی چا سمجھت نپانو نمکان مسلمان چا دبود بچس امتی میں کیا عظمت اچ ولین ہز عظمت راو بزرگن ہز عظمت راو چا سمجھ پانی میانی جوان عظمت چھو کیا چک امت محمد عربی یہ نہ بنیو موسیٰ پیغمبر علیہ السلام یہ چھ بنیو ہر لحظ ہے مومن کی نئی آن نئی بان علامہ گفتار میں کردار میں اللہ کی برہان دپن یہ راز کسی کو نہیں معلوم کہ مومن قاری نظر آتا ہے حقیقت میں ہے قرآن سو قرآن مجید
اسی قرآن مجید عطا آمد کرنا نوح کا معجزہ اس کے وقت تک تھا ختم ہو گیا عیسیٰ روح اللہ کا ید بیضا اس وقت تک ختم ہو گیا زکریہ کا معجزہ اس وقت تک ختم ہو گیا داؤد علیہ السلام کا لوہا پگھلانا ایک وقت کے لیے تھے ختم ہو گیا عیسیٰ کا معجزہ اس وقت تھا پھر نہیں رہا لیکن مصطفیٰ جان رحمت کے دیوانوں یہ بات سن لو حضور کا معجزہ قرآن ہے حضور کے وقت بھی ویسا ہی تھا آج بھی ویسا ہی لیکن ہم بھول گئے قرآن ہمیں قرآن کی عظمت پتا نہیں ہے اگر مصطفیٰ کی عظمت کو دیکھنا ہے مصطفیٰ کی رفعت کو دیکھنا ہے مصطفیٰ کی شان کو دیکھنا ہے مصطفیٰ کی عظمت قرآن ہے مصطفیٰ کی رفعت قرآن ہے مصطفیٰ کی شان قرآن ہے عظمت مصطفیٰ کو بیان کرنے والے سب سے بڑی کتاب قرآن مجید مگر چپ پڑتا قرآن زا ویز ویز ودنو قرآن تلسی ونت اشا مسلمان اسی نش میں مولوی صوبس نش اسی نش چمند چان شیطان سی ونت اشا مسلمان یم کوڑ سانے پھیرن چ زن کوجرانے اسنی شو اسلام مند چان سی وند اشا اتنا دریس یون بے کاغی بوزن اتنا ہیر بابس نوش یوان بوزن کتو قومس وڑو واز اتنا جوانس کور یوان بوزن کسو جوان بوز واز اتنا رود مدی کے اتنا اسلاف ہنوز میراس ختم گمت اتنا ولی کاملا محنت کرمت تا تھا بڑائے اس دجیا ہم نے اڑائی ان اولیاء کرام کے ان کمالات جو انہوں نے دیئے ہیں عظمت رفاتیں جو محنت کی ہے اس محنت کو ہم رون دار رہے ہیں یمن استانن پر ذکر اذکار کا تھانا اس تکا بہائی ہن اٹ بنے مت کون جاتا ہے لڑکس چوازن کوڑے سمکن سوچو سمکن استان اس پر شرم کی بات ہے اللہ اکبر کتنے بے حیا ہم ہو چکے ہیں کتنے اطاعت رسول سے دور ہو چکے ہیں وہی وشن کائیں پیٹ وہی وشن نار پیٹ وہی کسے سوری انسان کسے نیس نابود یہ تکہ کردتن خاص این گئی تیم امت یوں وہ گوڑ کے ہفت اسمز اشکرن شراب کے زنا کے بدکرداری کے اپس کے حسد کے سوری اس کران اس بچت وجہ آکوئی ما کان اللہ یعظیب امان تبیہم یتنا دپک چوین تے میں ریش تھا ان سے نماز پڑھنے سے یہ مصطفیٰ کا روزہ موجود ہے اسی وجوہات سے ہم بچے ہوئے کرک کا آخر ایمی عظمت مصطفیٰ وروئی گچک کو دوکر ایمی عظمت مصطفیٰ وروئی نبی کی عظمت ایسی عظمت ہے اس کا انکار کرنے والوں یہ بات سن لو حضور جب دنیا میں آئے تو عظمت یہ ہے کہ امتی کی مغفرت کرتے کرتے آئے لیتی چھوانا سبحان اللہ بڑی وینی ماجن ہن دوت کم کم چومت تا سس وینی سبحان اللہ یلی حضور چھ سجدہ تراوا مکہ میں حضور کی عظمت دکھ رہی ہے غار حرا پہ جا رہے ہیں تمہارے لیے حضرت موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام موسیٰ چھ کوہ طور کھسان وریا تھود پہاڑ رب ارنی خدائی مہاو دیدار مگر حضور کی یہ عظمت ہے حضرت عائشہ صدیقہ سندس بستر مبارک اسمز تاجدار آرام کرت جبریل امین اس خدا ونا تاجدار اس نہ دیجو وضو کرنی ظاہرن محلت بستری مز گسوس اتی ونس کرا ابھی بیدار نہیں ہو رہے آپ بڑا بڑے بڑی آواز سے بولے سبحان اللہ اس سے بڑھ کر کیا عظمت ہوگی
رائے پہ رائے پہ قرآن وسان عائش رائے نبی اسمت وسان کیا عظمت چھس دندان مبارک یل تراوان خدا چھسنن یاسین والقرآن الحکیم قسم چھو چانن دندان مبارک رمیز شتلا نبی لایا خدا چھسو وما رمیت از رمیت ولیکن اللہ رما یہ قرآن ہے کون سا قرآن پڑھتے ہو میرے بھائیو کون سا قرآن پڑھا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت موسیٰ ون رب اشرح لی صدری خدایا میون سیر کر بلند خدایا میون سیر کر ویسی نبی پاک صلی اللہ علیہ وسلم خدا ون علم نشرح لکا صدرک ٹاٹ نبی چچوین ون چون سیر کر میں ویسی نبی پاک پکان خدا ونم بسم اللہ لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد قسم چھم امی خانے کعبہ امی شہرک میں آنی نبی خدای کیا جو قسم آتمن چھا چون کعبہ اوئی چھو یا قسم آتمن چھو صفا مروہ اوئی چھو یا قسم ذرا اونچا بولے سبحان اللہ ذرا اونچا بولے سبحان اللہ آتمن چھو مقام ابراہیم اوئی چھکا آون قسم آتمن چھو آب زمزم اوئی چھکا آون قسم دپن نانا میانی نبی نانا میانی جانان صرف امی گرز کا سماون آتمن چھکنات سپکن یا رسول اللہ میانی عزیزو نبی پاک صلی اللہ علیہ وسلم عظمت نبی پاک کمل اڑاون خدا ونن یا ایوہ المزمل اے کمل اڑن والی پیغم نبی کی عظمت قرآن سے سیکھو نبی پاک لیے اپنی مبارک تراون لیے فیت اس ونن خدا ونن یا ایوہ المدثر اے لیے فڑن والی پیغمبر ساری ونن تلہ ذکر کرتو بلن ذکر کرتو بلن نبی پاک از ونن خدا ورفانا لگا ذکرک اے نبی اس کر چوئی ذکر چائنی خاطر بلن پام دیوان لگ دپن نوز باللہ نبی پاک از نا اولاد کے نبی پاک از نا چو بچ موجود کے قرآن مجید کرن بیان انہا تینکل کوزر اخز دتی حوز کوزر فسلل ربی کونہر انہ شانی اکا والابدر یمی از شابدر یم توی ونن وال چوٹاٹ نبی ایسا از امام فخر دین رازی کرن بیان ایسا از کری کسارت اولادتا ٹاٹ نبی ابو جل سننا ہیون وال ناز عاشقہ مگر دسگیر سب سید ذرا اونچا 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 بولو سبحان اللہ شاہ امدان سید بلبل شاہ زب ترکستانی سید ام ساری چون سادات کرام سید ام سید زاد تھاوک باز ابت قیامت استا موجود تاکہ چو سارنی حضوریت بچ نچویو سوچ چون ذریعت بچ فاطم صاحب نسل لچ بچ نچی قربان فاطمت زارا امسی نبیس عظمت والیس رفت والیس شان والیس نبیس چھپا کن ونی ونی امسی نبیس چھپا کن پت پت پکن تاج دارس قدم قدم پکن تاج دارس کیا جنبی پاکس چھ معلوم ہر کامنی بچھس عاشق رسول ہر کامنی بچھس دیوانی رسول ہر کام کر دعویٰ بچھس نبی سن محیب مگر نبی پاکو فرمو میانی محبت اکتقاز جمعن احب سنتی فقد احبنی یہ میانی سنت سید محبت کر تمیق اور محبت رسول خدا گویم ریش تو تم کمی سید کر محبت تلہ میانی جوانو کروات کڑا کس کس تائی ریش اس کی دوبارہ آئیسے نوید گردنا چاٹی مگر یہ نا چاٹاؤں تلہ چھا کان جوانا انشاءاللہ چھا انشاءاللہ آت کرو کھڑا سوری اللہ تعالیٰ رجنو گواہ نبی پاکو فرموئے میں نے سنت سج محبت کو رتات چھئے تمی کر میں سج محبت یہ مسواک جائے مسواک سے چن میاد دود کران ذہن چھو تیز گزان اور چند ہنس لائٹ چھو بڑان مگر ہم نے مسواک بھی چھوڑ دیا اس ترائیم ساری سنت اس ترائیم